Siya in dimihil katu' bunga sin pag-iman, insya Allah ta'ala, kumawa' kitaniyu sin pagkuwan natu', dayn ha magpaluhay, guru sin kita, wayruun duun, Sheikh Abdurrahman. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونتوب إليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وتعالى ونشكره الذي أنعم علينا بنعمة كثيرة ظاهرة وباطنة، له الملك رحمة للعالمين وحجة على الخلق أجمعين. صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن سار على نهجه الدين وسلم تسليما كثيرا. أما بعد، قال الله سبحانه وتعالى: ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق. فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره. إن الله على وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. السلام عليكم ورحمة الله وبركاته. Mahuli dayn didtu, manga kakasi sin Allahu Subhanahu wa Ta'ala. Yari na isab kami manga kanunaat.